بعد المباراه نرجع نكمل مع حضراتكم مره اخرى. Ja, wir haben erste Halbzeit nicht so den Zugriff gehabt. Wir haben, oder der Gegner hat fast die größte Torchance, Ufa hervorragend gehalten, zweimal da. Und ja, ich musste in der Pause was ändern und es ist dann besser geworden. Wir haben gleich nach vorne attackiert, haben nach vorne gespielt und konnten zwei Tore schießen. Und wir sind dann schlussendlich froh, dass wir das Spiel dann über die Runde gebracht haben. بدأنا الشوط الأولاني مش كويس، ما دخلناش في الماتش في أول شوط تقريبا رغم تضييع الأهداف بتاعتنا، لكن احنا كنا وحشين أوي الشوط الأول. المنافس أضاع فرص كمان خطيرة جدا الشوط الأولاني. بنشكر أوفا على أدائه الشوط الأولاني، إن هو خرج الشوط الأولاني 0-0. بين الشوطين كلمت مع اللعيبة، عملت تغييرات على طول، التغييرات ساعدتنا كتير. دخلنا الشوط الثاني احسن كتير جدا، متحكمين في المباراه، اشرس، بنلعب لقدام اكتر، محاولاتنا اكتر، بقينا فعالين اكتر، جبنا جونين في النهايه. سعيد جدا بتحقيق 3 نقط وبالمكسب النهارده. خلاص انا بص اول بعد اهداف ببارك للكوتش كولر 3 نقط النهارده. عايز بس اعرف سيرست العاب الشناوي وكهرباء النهارده. Ich gratuliere für den 3 Punkte heute. Ich würde gerne wissen, dann, warum Schnaui und Kahraba heute nicht dabei sind oder suspendiert sind. Na, die sind nicht suspendiert. Der Kahraba hat letzte Woche individuell trainiert. Und jetzt war er bei einem Mannschaftstraining mit dabei. Das ist noch ein bisschen zu wenig und darum war er noch nicht mit dabei. Und Schnaui habe ich freigegeben, dass er, weil wir, ja, was ist das jetzt, Mitte Juni, nach seiner Verletzung. Ja, seit Mitte Juni, ja. Juni, Mitte Juni. Als er nach seiner Verletzung zurückkam, haben wir mit ihm gesprochen und haben gesagt, okay, wir haben intensive Spiele alle 3-4 Tage. Und nach seiner Verletzung. Ufa hat vorrangige Spiele gezeigt und ich möchte auch nichts riskieren, dass wenn beim Torhüter, der permanent spielt und der andere nur Ersatz ist und wenn was passiert, dass er rein muss, dann ist das eigentlich auch von der Erfahrung her sehr schwierig für den Torhüter mit der Einschätzung, Flanken, Schüsse und mit Mitspielern. Und darum habe ich ja, entschlossen, oder jetzt in dem Spiel, ja, dass er freikriegt oder trainiert dann, oder nicht mit dabei ist und Ufa mit dazukommt. Und ja, im nächsten Spiel wird er wieder mit dabei sein. بالنسبه لكهربا، هو مش استبعاد ولا حاجه، هو الفكره ان كهربا الاسبوع اللي فات كله كان بيتمرن لوحده تدريب فردي، ما اتمرنش مع الفريق تدريب جماعي غير امبارح بس، وبالتالي تمرين جماعي واحد بس لا يكفي ان انت تخش قائمه المباراه. تمرين واحد بالنسبه لي انا ما يكفيش، فعشان كده كهربا مش موجود في قائمه النهارده. بالنسبه للشناوي، انا الشناوي لما رجع من اصابته في شهر 6، انا اتكلمت معاه وكنت صريح معاه ان احنا عندنا ضغط ماتشات كبير جدا، وهو راجع من اصابه كبيره هيبقى صعب جدا ان هو يشارك طول الوقت كل الماتشات، والكلام ده انا قلته له، وخصوصا مع ضغط الماتشات اللي احنا بنلعبه. حاجه تانية كمان ان اوفا خد فرصه وشارك واثبت نفسه. انا مش عايز ان انا احط الحارس على الدكه تاني ارجعه ان هو يفقد حساسيه المباريات ما بقاش موجود. انا لا قدر الله حصل حاجه للشناوي يبقى اوفا بعيد ومش واخد ماتشات، يبدا يرجع تاني، هيبقى تقديره للكور مختلف لما يبقى موجود زي ما بيقولوا في الثلاجه فتره طويله. فعايز ان اوفا يبقى رجله في الملعب عشان خاطر يقدر ان هو في اي لحظه يحصل اي حاجه يبقى اوفا جاهز، وخصوصا ان هو اثبت ان هو جدير بالفرصه دي، لان الحارس لما بيقعد فتره طويله مش بيلعب وبعدين مره واحده تنزله بيبقى تقديره للكروسات، للشوط، للباصات، لتعامله مع اللعيبه زمايله بيبقى فيه صعوبه. فقررت ان انا ادي اوفا من حين لاخر ماتشات عشان خاطر تبقى رجله في الملعب عشان يبقى موجود. والشناوي اتمرن النهارده في النادي وموجود معانا، ما فيش اي مشكله. كوتش مبروك النهارده على الفوز. شكرا لي غدا في ديزيب هايتا. 12 على التوالي. 12 فولجا. Wir haben einen Dreier erwartet wie immer mit dir. سؤالي، احنا شفنا النهارده اوفا بيتألق وبيصد اكثر من 3 فرص محققه في الشوط الاول. هل ممكن نشوف اوفا حارس اساسي في ماتش بيراميدز؟ وايه تعليقك على تألق اسامه بعد؟
Ufa hat heute hervorragendes Spiel gemacht, besonders in der ersten Halbzeit hat er dann drei wirklich Riesenchancen dann gehalten. Könnten wir erwarten, dass Ufa bei dem Spiel gegen Pyramids dann von Anfang an spielt? Und was ist Ihre Kommentare dann oder Bemerkung dann zu Abu Ali, dass er so in Topform ist aktuell? Also bisher. Ja, also mit Torhüter ist eigentlich abgemacht mit Shenawy, dass er wieder zurückkommt. Shenawy wird spielen, ja, nächstes Spiel, er wird wieder im Tor sein. Und ja, mit Wessem ist, ja, ist, wir freuen uns natürlich. Ja. Und es ist wichtig, war am Anfang ein paar Mal verletzt mit uns, musste dann wieder pausieren und dann musste wieder dazukommen. Und ja, ich hoffe, dass er diese Form halten kann, dass er permanent dann diese Leistung abruft. Und ja, wir sind natürlich froh, dass er Tore schießt und so gute Spiele zeigt. بالنسبه للشناوي انا اتكلمت معاه زي ما قلت وانا متفق مع الشناوي ان هو هيقف في الماتش الجاي، فالشناوي هو اللي هيقف اساسي في ماتش بيراميدز. بالنسبه لابو علي وسام احنا طبعا سعداء جدا بالمستوى اللي بيقدمه، هو اول ما جاء كان طبعا جاي من اجواء مختلفه خالص، فاتصاب في الاول، كان بيتصاب كتير، اتعطل كتير في الاول، فاحنا سعداء ان هو بدا ان هو يعرف الريتم بتاعنا، بدا ان هو يخش مع الفريق، بدا ان هو يجيب اجوان، سعداء جدا بالاهداف اللي بيجيبها مع الاداء اللي هو بيأديه، لكن هو لسه عنده كتير واحنا مستنيين منه اكتر كمان، وسعداء بيه جدا. برحب مستر كولر وبقول له الف مبروك على الفوز النهارده. تقولي غدا في جنسي في الشوط الاول كانت الجبهه الشمال للنادي الاهلي كان فيها ثغره، ويمكن اهم فرصه جت للفريق طالع الجيش كانت من ورا كريم فؤاد، ازاي الشوط الثاني قدر يعالج دي ويسوق مستوى اسوق ارضيه استاد القاهره بتاثر على اداء لعيبه الاهلي بنسبه قد ايه؟ In der ersten Halbzeit hat man gesehen, dass Ahli dann eine Lücke hatte dann in, bei, hinter dem Linksverteidiger, also die, hinter Karim Fouad sogar dann die beste Chance, die El Geish hatte, war hinter ihm oder von hinter ihm. Wie haben Sie diese Lücke zugemacht in der zweiten Halbzeit und inwiefern beeinflusst den Platz, also das, das schlechte Status dann oder Stand der Caro Stadion aktuell, wie, inwiefern beeinflusst er den Fußball von Lali-Spielern? Also eine Lücke hinter Karim gibt es, weil er der Hinterste ist. Er ist Außenverteidiger, hinter ihm kommen nur noch die Eckfahne. Also von. بالنسبة لكريم بالتأكيد طبعا لازم يكون في مكان وراه أو ثغرة وراه لأن هو آخر واحد وراه رايت الكورنر، فلازم هيبقى فيه، مش هيقدر يلزق على رايت الكورنر، لازم هيبقى فيه وراه هوا يعني. مش قصدي إن هو يلزق، أنا قصدي إن الشوط الثاني. Wie haben Sie das dann in der zweiten Halbzeit gelöst, dass es dass sie frühzeitig attackieren, dass sie rausgehen, dass sie blockieren. Und das haben wir angesprochen und das war dann ja, besser. Also es war allgemein in der Defensive besser in der zweiten Halbzeit als in der ersten Halbzeit. Es war nicht nur hinter Karim Lücke, sondern es war in der ganzen Vierkette war Lücke. هو المسؤولية بتبقى مسؤولية مش بس الباك، مسؤولية اللي بيلعب قدامه كمان. اللي بيلعب قدام الباك لازم ان هو ليه ادوار دفاعيه، لازم بيرجع، لازم بيقفل، لازم بيمنع الكره انها تتلعب، فلما اللي قدامه ما بيعملش الادوار الدفاعيه بتاعته بشكل جيد فبتبدا تظهر المشاكل دي. والثغره اللي حضرتك بتتكلم عنها ما كانتش على فكره في الشوط الاولاني بس ورا كريم، لا دي كانت على في ورا الاربعه اللي ورا كلهم، فاحنا اتكلمنا ده بين الشوطين، عملنا تغييرات واتكلمنا بين الشوطين، فاعتقد ده اللي ادى ان احنا نقفل المشاكل اللي ظهرت في الشوط الاولاني. Dass die vorne eben auch nicht so gut gearbeitet haben, dass da so Lücken gab. Also es ist natürlich eine Teamarbeit und wenn das nicht ineinander passt, dann gibt es mehr Möglichkeiten für den Gegner. فمرة تانية الناس اللي بتلعب قدام الباكات لما بتأديش أدوارها بشكل جيد ده بيعمل ثغرات، لأن إحنا فرقة ولازم كل واحد ليه أدوار، بتبقى أدوار مركبة، كل واحد معاه حد تاني وإحنا مجموعة، فلما حد ما بيعملش أدواره بشكل جيد ده بيؤدي لظهور ممكن زميل بشكل مش كويس، ودي مش ممكن حقيقة أوي. آخر سؤال هنا تامر ريس صوت البلد، طبعا مبروك النهارده على الفوز والاقتراب والصداره، المباراه القادمه مباراه هامه جدا للنادي الاهلي امام بيراميدز وهو المنافس الاول على الصداره مع النادي الاهلي، استعداد الفريق ايه وشايف المباراه تكون عامله ازاي؟
Jetzt, ich gratuliere dann für den Sieg. Das nächste Spiel ist gegen Pyramids. Dann natürlich ist es ein schwieriges Spiel. Das ist dann gegen den direkten Konkurrent auf die Meisterschaft. Wie bereiten Sie die Mannschaft vor für das Spiel und wie sehen Sie das Spiel allgemein? Ja, klar. Es sind, also wir werden uns 2 Tage vorbereiten. Wir haben 3 Tage jetzt dazwischen. Morgen wird frei sein und dann geht es wieder weiter mit Training und ja, ich schaue noch Spiele an von Pyramids und werde das zusammenstellen und dementsprechend werden wir das dem Team präsentieren. Wir werden dann wahrscheinlich auch im taktischen Bereich ein bisschen was machen und dann ja, es ist der erste gegen den zweiten aktuell. Wir haben noch ein paar Spiele weniger als Sie, aber das ist natürlich ein Top-Spiel und wenn wir um die Meisterschaft spielen noch, wir haben das Ziel zu gewinnen, also müssen wir dieses Spiel versuchen zu gewinnen. طبعا مباراة هامة جدا. أنا أول حاجة هعمل إن أنا هدي اللعيبة بكرة راحة عشان خاطر تفصل خالص، وبعدين نبدأ إن إحنا نستعد يومين بشكل جاد جدا للمباراة. أنا هتفرج على ماتشات طبعا كتير لبيراميدز عشان خاطر إن أنا أشوف أفضل طريقة إن إحنا نلعبهم بيها. هنتمرن يومين بشكل مكثف، هنبدأ إن إحنا نعمل تدريبات تكتيكية كمان تكون مناسبة لطريقة لعب المنافس. بالتأكيد إحنا متأخرين عن بيراميدز في عدد الماتشات لسه، لكن هم المنافس المباشر لينا، هيبقى ماتش كبير جدا. لو احنا عايزين نفوز بالدوري لازم نبقى، وده هدفنا اكيد، يبقى لازم ان احنا نبقى عندنا هدف واحد ان احنا نكسب المباراه دي باي شكل ان شاء الله. شكرا.